ٹھیک ہے، ہݨ تاں اوہ بابے کوں تاں بابا سمجھدے ہی نہیں۔ ہاں، نمائندگی آپ کر چھوڑی۔ آپ فرمایا، جیڑھا بابے کوں کجھ آکھے، معاشرہ اوکوں حرام زاد ہے۔ ایویں نا؟ تے سدھی ڳالھ ہے۔ تساں کیوں ٻیٹھے ݙردے وے؟ اساں تاں بابے دے تابعدار ہیں، اساں تاں بابے دے خدمت گزار ہیں۔ ݙرے تاں اوہو جیڑھا کاݨا ہے۔ جیڑھے اڄ ہی چپ ہیوے، ذری ہوٹھ ہلاؤ۔ ذری ہݨوں کوں حرکت ݙیو، نہ تاں فتویٰ اݙائیں آندے وے۔ اے جملے دے اتے ول ہک دفعہ توجہ چا کرو، جیڑھا پیو کوں کجھ آکھے حرام دا ہیوے، تے جیڑھا نبیاں کوں شے آکھے بے ایمان ہیوے۔ تے کیا سمجھے نبی لاوارث ہے؟ تیری سڑک دا قانون بݨ چکے، تیری کمیٹی دا قانون بݨ چکے، تیری سوسائٹی دا قانون بݨ چکے، تیرے جنگلات دے قانون بݨ چکن، تیری ٹیچنگ دے قانون بݨ چکن۔ کیا جہان وچ نبیاں دے کوئی قانون نہیں؟ جیڑھا چوڑا چمار اٹھے، او تنقیداں کرے ساݙے نبیاں تے، بھونکے ساݙے نبیاں تے، عظمتاں دے اتے انگلیاں چاوے ساݙے نبیاں تے، اعتراض کرے ساݙے نبیاں تے، میں اپݨی آواز ایوان بالا تک پہنچاوݨا چاہنا۔ جئیں جہان دے اندر عیسائی دا قانون ہے، یہودی دا قانون ہے، مرتد دا قانون ہے، تاں ساکوں آکھݨ ݙیو، ول جہان وچ سارے قانون بعد وچ ہوون، نبیاں دی تحفظ دا قانون پہلے۔ تاجدار ختم نبوت۔ آزاد ہے، آزاد ہے، آزاد ہے۔ تاجدار ختم نبوت۔ لبیک۔ آواز بلند، آواز بلند۔ یک زبان نال، یک زبان نال، بآواز بلند۔ لبیک، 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 یا رسول اللہ، لبیک، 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 یا رسول اللہ، لبیک، لبیک۔ زندہ باد، زندہ باد۔ ہر صحابی نبی جنتی، جنتی۔ ہوٹھ پھرکاؤ، ہوٹھ پھرکاؤ، ہوٹھ پھرکاؤ۔ ہر صحابی نبی، ہر صحابی نبی۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ من سب نبیا۔ عرصہ تھی ڳئے 75 سال دے، گلیاں بھیݙاں طرح مچھر مچھر کے سٹیجاں تہاݙیاں آئے ٻئے کھڑے، مر ڳئے سنیاں دا۔ پیسہ تہاݙا لڳدا ٻیاں تے کھڑے، لنگر تہاݙا لڳدا ٻیاں تے کھڑے، پیسہ تہاݙا آندا ٻیاں دے نعت خواناں تے کھڑے۔ اتنیاں اکھیں کائنی تہاکوں؟ بازار جتی تے تہاکوں پتہ لڳدے کہ جتی دیسی ہے تے برانڈ دی ہے۔ بیج تے تہاکوں پتہ لڳدے ہائی برانڈ ہے تے دیسی ہے۔ تہاکوں اے پتہ نہیں لڳدا جیڑھا منبر تے آیا کھڑے، ٻولی کیندی ٻولیندا کھڑے۔ حق ادا، حق ادا۔ سبحان اللہ، زندہ باد۔ کیا بات ہے۔ گونگلو بݨدے ودے وے۔ برباد آ کیتے وے، نہ مدرسیاں کوں تقویت ݙتی وے، نہ مسجداں کوں تقویت ݙتی وے، نہ اپݨے عقیدے کوں تقویت ݙتی وے۔ جݙے ݙٹھے چوپڑیاں اݙاہیں ماریاں دھروکڑیاں۔ زندہ باد، زندہ باد۔ درد دل کے واسطے پیدا کیا انسان کو، ورنہ طاعت کے لیے کچھ کم نہ تھے کروں بھی۔ تمنا درد دل کی ہو تو کر خدمت فقیروں کی، نہیں ملتا یہ گوہر بادشاہوں کے خزینے۔ مسلک دا درد رکھو، عقیدے دا درد رکھو۔ رب دی ذات پاک نے ساکوں کیسا کامل عقیدہ عطا کیتے، جیندے وچ وݙا جوان صدیق اکبر موجود۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جیندی صحابیت اللہ دے قرآن توں ثابت ہے۔ سبحان اللہ۔ جیندی صداقتاں قرآن توں ثابت ہن، تہاکوں اڄاں ہی کوئی شک ہے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه۔ ہائے، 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 ہائے۔ سبحان اللہ۔ ہک تاں میں ڄٹاں آلی ٻولی تے ٻئی طرح دا، حافظ علی ہوٹھ پھرکاون، منزلاں کوں پھیرا ݙیون، رمضان شریف آیا کھڑے وے۔ إلا تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ، ہائے ہائے، میں کوں چس چا تے پڑھساں تے تہاݙی طبیعت ݙیکھݨا چاہساں۔ اذ یقول لصاحبہ، اگر قرآن مجید دی آیت کوں من ونڄو تاں ٹھیک ہے، ورنہ قرآن مجید تے مصطفیٰ دے مبارک فرمان وچوں ہک ٻیا فرمان ݙیوݨا چاہنا۔ آقا دی ذات پاک نے فرمایا، ابوبکر میں محمد دی اکھ ہے، عمر بن خطاب میں محمد دا ہتھ ہے، عثمان میں محمد دی زبان ہے، علی میں محمد دی جان۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اور کوشش کرائے سیدنا حضرت ابوبکر صدیق دے دل وچ بغض نہ رکھائے، نہ رکھائے، نہ رکھائے۔ جتنا ناں مٹاوݨ دی کوشش کریسو، کوئی نہیں مٹا سڳدا۔ ایندا ناں رب لکھوایا ہی آپ۔ سبحان اللہ۔ میرے مصطفیٰ کریم دی ذات پاک انگوٹھی پیندے ہن۔ کیا پیندے ہن؟ سارے ٻولو۔ انگوٹھی پیندے ہن۔ انگوٹھی دے اندر کوئی چیز لکھیندے کائنی، کوئی نگھ کائنا ہوندا ہے۔ آقا دی ذات پاک نے حضرت سیدنا ابوبکر صدیق کوں فرمایا، ونڄو، ایں انگوٹھی دے اتے ہک ناں لکھواؤ نقاش کولوں۔ سبحان اللہ۔ سارے چھوہر ہݨ لکھوائی ودے، این ڈبلیو۔ خدا خراب کرے، پتہ نہیں کیا لعنت لکھوائی ودے۔ ٻیا ہک لعنت کوں ݙٹھے، ہتھ بھری ودا ہے۔ میں کہیا، کیا ہے؟ یعنی ہک وچ پتھر ہے۔ میں کہیا، کیا ہے؟ یعنی کھیر پیندے۔ میں کہیا، کنا پیو کوں پلائی۔ ابا صرف کلاں تے پیوے۔ کوئی صرف جگ آسی، پیسی تاں مولوی۔ ابا صرف قہوے تے راہوے۔ جیندا ہی بڑکائے وے، مرݨ دے بعد ہی بڑکیندے، ہݨ تک بڑکیندا۔ ہتھ بھری کھڑے نے انگوٹھیاں۔ پر انگوٹھی کݙݨ پاوݨی چاہیدی ہے؟ جیلے بندہ حالت سفر ہے، وقت دی ضرورت دے مطابق۔ اے میرے مصطفیٰ کریم دی ذات پاک دا پاکیزہ۔ بھیا، ایندے تے ناں لکھوا۔ کیکوں ݙتی نے انگوٹھی؟ سیدنا حضرت۔ سارے، سارے ٻولو، سارے ٻولو، سارے ٻولو۔ میں سبحان اللہ کائنی الویندا۔ اے کوئی میری کوئی عادت ہے؟ کیوں نہیں میں الویندا؟ میرے کوں ابا جی ݙو چیزاں دی پابندی کروا ڳئے۔ اڄ تک میں ہوندے تے ثابت ہاں۔ اور شالا کرے مردے دم تک، آخری ساہواں تک ثابت رہواں۔ ابا جی نے فرمایا، ہک سبحان اللہ نہ منگے، ہک کرایہ نہ منگے۔ واہ، کیا بات ہے۔ میں ابا جی دی خدمت تے چڑھ ڳیا، میں کہیا، ابا جی، سبحان اللہ نال مولوی نہیں ٹردا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ تے کرایہ نال گݙی نہیں ٹردی۔ میں جے کرایہ نہ منگاں، گݙی کیویں ٹرسی؟ سبحان اللہ نہ منگاں، میں تقریر کیویں کریساں؟ ہݨ ابا جی دے جملے سݨائے، میں تہاکوں اللہ واسطے ݙیندا پیاں، جیڑھے میرے بھرا مولوی بݨدے پن، تساں ہی پلے ٻدھ گھنائے۔ انشاءاللہ ایمان نال گݙیاں تہاݙیاں رکسن ہی کائنا۔ اگر احمد رضا دے فارمولے تے تساں عمل چا کیتا۔ ابا جی ہوراں فرمایا، پتر جیندی گݙی نبی چلاوے، کوئی روک سڳدے؟ سبحان اللہ۔ کیا بات ہے۔ یعنی احمد رضا، ول تیکوں اے بندے بندے ہزار ہزار روپے ݙیندن، ول توں گھن کیوں گھنیں؟ میں کہیا، اے سارے بزرگاں دا فرمان ہے، ولا طمع ولا منع ولا جمع۔ جݙݨ ڳئے کرو، طمع نہ کیتا کرو، جیڑھا کوئی ݙیوے منع نہ کیتا کرو، جیلے مل ونڄے جمع نہ کیتا کرو۔ کیا بات، کیا بات ہے، وسدے رہو۔ سبحان اللہ۔ جیندی گݙی نبی چلاوے، کوئی روک سڳدے؟ ہک وار، جیندی گݙی نبی چلاوے، کوئی روک سڳدے؟ نہیں۔ ہک ٻئی ڳالھ ہی کراں، ابا جی ہوراں دی خدمت چڑھ ڳیا، میں کہیا، سبحان اللہ کیوں نہ منگاں؟ ہوئے ہوئے، کمال جملہ ݙیندے نے۔ ابا جی نے فرمایا، بندے کولوں سبحان اللہ نہ منگی کر۔ میں کہیا، ابا جی کیوں نہ منگاں؟ ابا جی نے فرمایا، اپݨی زبان وچ چس پیدا کر، جݙݨ تیݙی زبان وچوں جملہ نکلے، محمد دے غلاماں دے دل وچ گھپے آپے آ۔ سبحان اللہ۔ ہݨ تاں سارے مولویاں دی زبان وچ چس مک ڳئی، ڄٹاں دی چس۔ جݙݨ دے انہاں ٹرالیں دے وچوں گنے چک تے کھادے۔ خدا خراب کرے نے، ریڑھی آلا گنڈھیریاں آلا روندا کھڑے۔ گنے چھکیندے۔ میں استاد جی، اللہ دی قسم ہے، میں وݙے شہر اچ آکھنا، جھوٹے اتے خدا دی لعنت، میں پچھے ورا ہک ٻڈھڑ کوں چھکیندا ݙٹھا۔ آخر کار میرے کول برداشت نہیں تھیا، میں وݙے دے قدماں اچ کھڑا، سادات دے قدماں پاکاں توں برکت حاصل کراں گھننا۔ میں اوں ݙاݙے کوں شیشہ جھکا کر دے کے میں کہیا، ݙاݙا، آہدے جی، میں کہیا، اڄاں ہی چھکو آ۔ مرے ہݨ تک جھوڑیاں چھکے۔ جیکوں حرام لڳ ونڄے، بھلا اوکوں حلال دی کیتی ہوئی چس ݙیندی۔ خدا۔